Ja, gerne nu. Kan du spille? موٹر سائیکل میں تکسر دز چرگان پہ خرسو ما ڈیر ارزانے ورکو ما موٹر سائیکل میں تکسر دز چرگان پہ خرسو ما ڈیر ارزانے ورکو ما اتیا روپے دانا دا یو نیم سل کے جوڑا دا دا غریب پچ پیدا دا دا غریب پچ پیدا دا دکست کل کل پتا وانے خرسو ما چرگان دا خرسو ما ارزان ارزان چرگان دی راغلی دا مردان دی پنجرک بندی باندی پنجرک بندی باندی یو کس و تا پکار دی چی غلام زاد و ما چرگان زا خرس و ما موٹر سیکل می تک سر دز چرگان پی خرس و ما دیر ارزان ورک و ما ام دل تے زب خکو ما ام دل تے سپا کو ما ام دل تے ٹوٹی کو ما ام دل تے ٹوٹی کو ما چکل دا تیاش بیشا پر کے اچھا و ما چرگان زا خرس و ما موٹر سیکل می تک سر دز چرگان پی خرس و ما دیر ارزانی ورکو ما تینکیو زبردست.